كوممۇنىست پارتىيىسى يوقىلىدۇ دەيدۇ، ھەمدە دەۋلەتمۇ يوقىلىدۇ دەيدۇ. يەنى ئەبەي دېدۇق، پۈتۈن دەۋلەتنى پارتىيە باشقۇرۇۋاتىدۇ. ھەممە نېمىدە پارتىيە بار. پارتىيە يوق بولسا، دەۋلەت يوقىلىدۇ دېگەن مانانى بېرىۋاتىدۇ. نېمە ئۈچۈن بۇنداق دېيەلەيدۇ؟ چۈنكى بۇ دېموكراتىيە دەۋلەت ئەمەس. دېموكراتىيە دەۋلەتتە ھۆكۈمەت چۆكۈپ كەتسىمۇ، دەۋلەت چۆكمەيدۇ. باشقا بىرسى كېلىپ باشقۇرىدۇ. خىتايدا پارتىيە چۆكۈپ كەتسە، دەۋلەتمۇ چۆكىدۇ دەيدۇ. ھەمدە خىتاي تارىختىن بېرى شۇنى ئاڭلىتىدۇ. ھەر سۇلالە يىقىلغان ۋاقتىدا جەڭ بىلەن بولىدىغۇ. ئۆلۈم بولىدۇ، قان بولىدۇ، ئۇ بولىدۇ، كەمبەغەلچىلىك بولىدۇ. بۇنى خىتايلار ھەر زامان تارىختا يازىدۇ. يا چوقۇم ھاكىمىيەت يىقىلمىسۇن، يىقىلسا دەۋلەت يىقىلىدۇ، يەنى رەڭگى ئۆزگىرىدۇ دەيدۇ. يەنى دەۋلەتنىڭكى رەڭگى ئۆزگىرىدۇ، ئۆزگەرگەندىن كېيىن ھەممىمىز بالا-قازادا قالىمىز، ئۇ بۇ دەيدۇ. ھازىر ئاشۇ تارىختىكى سۇلالە چۈشەنچە زېھنىيىتىنى مودېرن دەۋلەتنىڭكى چۈشەنچىسىگىمۇ ئەكېلىپ ئاڭلىتىۋاتىدۇ. بۇ ئىككى نەرسە. خىتاي مودېرن دەۋلەت دېگەن نەرسىنى 1911دە ئاران ئۆگەندى. ئۇندىن ئەۋۋەل خىتاي بىر دەۋلەت ئەمەس. خىتاي بىر دۇنيا. يەنى بىر ھاكىمىيەت قۇرۇۋالغان، بىر قانچە دەۋلەتنى، بىر قانچە يەرلەرنى ئۆزىگە باغلىۋالغان، بەزەن كېڭىيىپ چىقىرالىدى. ئاتا-بوۋىسىنى تېپىپ، ئوتتۇرىدا ھېلىقى زەنجىرلەرنى سۇندۇرماي، ھەممىسىنى ياساپ، ھازىرغىچە چىرايلىق بىر 5000 يىللىق تارىخنى بىزگە چۈشەندۈرۈۋاتىدۇ. دەۋلەت، يەنى غەرب دەۋلەت، غەربلەرنىڭكى دەۋلەت ئۇقۇمى خىتايدا تېخى يېڭى پەيدا بولدى. خىتاي مىللىتى دېگەن ئۇقۇممۇ تېخى 100 يىل بولمىدى. 100 يىلدىن ئېشىپتۇ. مۇنداق بىر ئەھۋال بار-دە ئەمدى. 2012، 8-ئاي، 11-ئاينىڭ 8ى. بۇ 18-قۇرۇلتاينىڭكى ئېچىلىش كۈنىدە خۇ جىنتاۋ، رەئىس خۇ جىنتاۋ ئۇ يەردە بىر دوكلات بېرىدۇ. دوكلاتتا يولسىزلىق ۋە چۈشكۈنلۈك مەسىلىسىنى ھەل قىلالمىغان تەقدىردە پارتىيە، يەنى كوممۇنىست پارتىيىسى، دەۋلەت يوقىلىدۇ دەيدۇ. 18-قۇرۇلتاينىڭ ئېچىلىشىدا بۇ گەپنى دەۋاتىدۇ. 2012، 11-ئاينىڭ 19ى، يەنى 11 كۈندىن كېيىن شى جىنپىڭ رەئىس ئارتۇق. بۇ رەئىس نېمە دەۋاتىدۇ دېسەم، يولسىزلىق ۋە چۈشكۈنلۈكنى داۋام قىلىدىغان بولسا، پارتىيە ۋە دەۋلەت يوقىلىدۇ دەيدۇ. دېمەككى، خىتاي ھازىر بۇ يولسىزلىقلارغا، قانۇنسىزلىقلار، چۈشكۈنلۈكلەرگە قارشى بىر ئىسلاھات قىلماق بىر مەجبۇرىيەت، بۇ بىر شەرت. خىتاينىڭ تارىخىدا مۇشۇ سان دەپ بەرگەن مىساللار يوقتى. ھېچبىر رەئىس مۇنداق دېمەتتى، دەۋلەت چۆكىدۇ، پارتىيە كېتىدۇ، يوقىلىدۇ دېمەتتى. ھازىر دەۋاتىدۇ. بۇنىڭ ماناسى شۇ، خىتاينىڭ ئىچىدە چاتاق ئىشلار ئالاھىدە بىر ۋەزىيەتتە. ھەمدە شى جىنپىڭ بۇ ئىسلاھاتنى قىلالامدۇ؟ ما ئوتتۇرىدا ئولتۇرغان شى جىنپىڭ. شى جىنپىڭ 14 ياش ۋاقتىدىلا زۇلۇمغا ئۇچراپ، مەدەنىيەت ئىنقىلابى، ھېلىقى نېمە، دادىسىنىڭكى خاتالىشىشى بىلەن سەھراغا ھايدىۋەتكەن. سەھراغا ھايدىۋەتسىمۇ قېچىپ كەلگەن بېيجىڭغا. بېيجىڭغا قېچىپ كەلسىمۇ تۇتۇپ ئاپىرىپ، قول-پۇتىنى باغلاپ يەنە ئاپارغان. ئانىڭدىن كېيىن دادىسىنى تۈرمىگە تاشلىغان. ئائىلىسى ئاشۇ زۇلۇم كۆرگەن. دادىسى شەنشىنىڭكى بىر سەھراسىندا ليۇ جىدەن دېگەن بىر پارتىزانچى بىلەن بىرلىكتە بۇلار بىر قانچە ناھىيەنى ئىشغال قىلىۋالغان. قاچان؟ 1930لاردا. 1928دە ماۋ مەركىزىي خىتاينىڭكى مەركىزىي پارتىيە مەركىزىي كومىتېتىدىكىلەر نېمە قارار ئالدى؟ ئىسيان قىلايلى. قوراللىق ئىسيان. بۇ ۋاقتىدا ھېلىقى پارتىيىنىڭ قۇرغان ئاساس ئادەملەر، مىسال، لى داجاۋ، لى لىسەن دېگەنلەر بولمايدۇ بۇ ئىش. چۈي چيۇبەي، پاردون، لى داجاۋ ۋە چۈي چيۇبەي. بولمايدۇ، بىز سىياسىي پارتىيە، سىياسىي ھەرىكەت قىلماق لازىم. ئەمما ماۋدەك قالغانلىرى، ۋاي، مۇشۇنداق قىلايلى دەپ. بىلىسىلەر، ئۇ 28دىكى ئۇ ئىسيان مەغلۇبىيەتكە ئۇچرىدى. شۇنىڭ بىلەن بۇلار سەھراغا قاچتى، جەنۇب تەرەپكە. ئۇ يەردىمۇ تۇرالماي، شۇنىڭ بىلەن ئۇزۇن سەپەر دەپ ئىسىم بەرگەن ئۇزۇن قېچىشنى باشلىدى، شۇنداقمۇ؟ ماۋ يولغا چىققان ۋاقتىدا، بۇلار يولغا چىققان ۋاقتىدا يۈز نەچچە مىڭ ئادەم بىلەن ئاخىرى 10 مىڭدىن ئاز ئادەم قالغانتى. يول بويى تاياق يېدى، يول بويى تۇڭگانلار ئۇردى، يول بويى تىبەتلەر ئۇردى، ھەممىسى ئۇرۇپ باقتى يەنە. شۇنىڭ بىلەن بۇلار ئاران ئاشۇ ئەبەيقىمەن دېگەن شى جىنپىڭنىڭ دادىسىنىڭ ئىشغال قىلىپ، بىر ئىككى ناھىيەنى ئىشغال قىلىۋالغان يەرگە كېلىدۇ ئەمدى. ماۋۇ ئەمدى ئەشەگە ئوف دەپ ئاران كېلەلەيدۇ-دە ئەمدى. ئاشۇ ئادەملەر مانا، ئال، مۇشۇ يەر سېنىڭ، ئەمدى سەن، ماۋۇ سەن باشلىقسىڭ، سەن مۇشۇ يەردە ئولتۇر، سەن بىزنىڭ يېرىمىز سېنىڭ دەپ. بىزنىڭكى ئۆيىمىز سېنىڭ، بىزنىڭ ئاشلىق سېنىڭ، بىزنىڭكى ھەممىمىز سېنىڭ دېگەن شى جىنپىڭ. شى جىنپىڭ دادىسى شى جۇڭشىڭ. ھە. ئاخىرى مەدەنىيەت ئىنقىلابىدىن ئەۋۋەللا بۇ ئادەملەرنى جايلاشقا باشلىدى ماۋۇ. ھاكىمىيەتنى قۇرۇۋالغان بىر كىشى چوقۇم ئۆزىدىن كۈچلۈك يادا تارىخ بويىچە تەسىرلىك بولغان، يەنى ئۇ ئىنقىلاب ۋاقتىدىكى ئۇ شەخسلەرنى سىغدۇرالمايتتى ئەمدى. مىسالغا، ماۋزېدۇڭىزم، ماۋىزم. ماۋىزمنى ئىجاد قىلغان ليۇ شاۋچىمۇ بىرىنچى مەدەنىيەت ئىنقىلابىدا بىرىنچى بولۇپ يوق قىلىندى. ئۇ دەۋلەت باشلىقى ئىدى ئۇ. يەنى سىياسەتتە رەھىمسىزلىك ھەر يەردە شۇنداق. يەنى ئامېرىكىدىمۇ شۇنداق، خىتايدىمۇ شۇنداق. شۇنىڭغا سىياسەتتىن يىراق تۇرۇش لازىم. بۇ بالا پۈتۈن بۇ تارىخلارنى بىلىدۇ. بۇ شى جىنپىڭ، بۇ بالا دەۋاتىمەن ئەمدى، كونا نېمىسىگە قاراپ دەۋاتىمەن-دە، رەسىمگە. ھە؟ ھە. بۇ ھەممە نېمىنى بىلىدۇ. پەقەت بۇمۇ ئاشۇ دادىسى ۋە يا دادىسىنىڭكى ھېلىقى سەپداشلىرىنىڭ ئارىسىدا چوڭ بولغان كوممۇنىست پارتىيەگە سادىق بولغان بىرسىدۇر. ئۇنىڭغا باغلىق. ئۇ ئۆيدە ئاشۇنداق يېتىشتى. ئۇ ئاشۇنداق باغلاندى. شۇنىڭغا شى جىنپىڭدىن غەرب دۆلەتلەرنىڭ كۈتكەن ئۇنداق بىر ئىسلاھاتنى كۈتمەك بەلكى تەس. ھە؟ شى جىنپىڭ بۇندىن ئەۋۋەلكى خۇ جىنتاۋ بولسۇن، جياڭ زېمىن بولسۇن، بۇلارغا بەك ئوخشىمايدۇ. بۇ تۆۋەن قاتلامدىن ئاستا، ئاستا، ئاستا پۈتۈن قىيىنچىلىقلارنى كۆرۈپ، كۆرۈپ كەلگەن. ھە؟ قىلىچدارمۇ؟ ھە. شۇنىڭغا بۇ قالغانلىرىغا ئوخشىمايدۇ، چۈنكى قەدەم-قەدەم كەلگەن ئادەملەرنىڭ بىراز يۈرەكلىك بولىدۇ. قەدىمى-قەدىمى كەلگەن. ئەمما شاڭخەيدە، گۇاڭدۇڭدا، فۇجيەندە باشلىق بولدى، ھېلىقى پارتكوم باشلىقى. ئۇ يەردە ئەمدى ۋاي دېگۈدەك، ناھايىتى ئىلغار بىر ئىشلارنىڭ قىلغىنىنى كۆرمىدۇق. بۇنىڭدىن كېيىن قىلىپ قالارمۇ؟ ئېھتىمال. چۈنكى ئۇ ۋاقتىدا قىلالمايسەن، بېشىڭدا نۇرغۇن ئادەملەر بار. بەك ئاشۇرۇۋەتسەڭ بولمايدۇ. خىتايدىمۇ بىر گەپ بار. بەك ئاق نەرسە ئاسان كىر بولىدۇ، بەك ئۇچلۇق نەرسە ئاسان سۇنىدۇ دەيدۇ. شۇنىڭغا خىتايلار بۇنى ھەممىسى ياتتا بىلىدۇ. بۇمۇ بىلىشى مۇمكىن. شۇنىڭغا ئۆزىنى كۆرسەتمەي تۇرغان بولسا مۇمكىن. يەنى بۇنداقنىڭكى مۇمكىنىيىتىمۇ بار دەپ ئويلايمەن. بىز ھېلىقى رەئىس ۋە باشلىق دېگەن نەرسىنى، ئىككى نەرسىنى ئايرىماق لازىم. لىدەر، لىدەر، پاردون. لىدەر ۋە باشلىق. لىدەر يېڭىلىقنى يارىتالايدۇ. كەلگۈسىنى ساڭا كۆرسىتەلەيدۇ. مانا بىزنىڭ نىشان بۇ، مۇنداق قىلىمىز. ئۇ نىشانغا قارىتا بىر پروگرامما بولىدۇ. ھېلىقى بىر قانچە باسقۇچتا قانداق قىلىمىز، نېمە قىلىمىز، نېمە قىلمايمىز دەپ ھەممە نېمىسى تەييار بولىدۇ، پروگرامما تەييار بولىدۇ. پروگراممىنىڭ ئىجرائاتىمۇ نەتىجە ئالالايدىغان بولىدۇ. ئەمما باشلىق دېگەن نېمە دېسە، مۇشۇ مەۋجۇدىيەتنى مۇنداقلا باشقۇرۇپ بېرىش. يېڭىلىق يارىتالمايدۇ. شى جىنپىڭنىڭكى ئەڭ ئازدا ئاشۇ ئۈچ ۋىلايەتتە مۇشۇ باشلىقلىقنىلا كۆردۇق. لىدەرلىكنى كۆرەلمىدۇق. ھازىر لىدەر دەۋلەتنىڭ بېشىدا قانچىلىك چوڭ ئىش قىلالايدۇ؟ ئالدىمىزدا كۆرىمىز-دە، ئەمدى ئىچىدە يولۋاس بارمۇ، يوقمۇ؟ يادا بىر قويمۇ؟ بىر قاراپ باقايلى. ھازىر ماۋۇ ۋاقتىدا، دېڭ ۋاقتىدا چوڭلار ھەممىسى ئۆلۈپ بولغان. ئاكاڭ قارىغاي بىرىنچى. ھازىر شى جىنپىڭنىڭكى بېشىدا نۇرغۇن باشلىقلار بار. تېخى بۇنىڭ ئارقىسىدا جياڭ زېمىن بار، تېخى ئۆلمىگەن. شۇنداققۇ؟ ھە، بۇلارغا ھەممىسىگە تازىم قىلىش بىر مەجبۇرىيەت. شۇنداققۇ؟ ئەبە مەن دېدىم، خىتاينىڭ سىياسىي مەدەنىيىتىنىڭكى ئالاھىدىلىكلىرى. ئۇنىڭدىن كېيىن ئەڭ يامىنى ئەمدى خىتاينىڭكى قىزىل شاھزادىلەر بارغۇ. قىزىل شاھزادىلەر خىتاينىڭ ئىقتىسادىنىڭكى ھەر ساھەسىنىڭ بېشىغا ئۆتەپ بولدى. ئېلېكترونىكنىڭ بېشىدا بىرسى، نېمە، ھەتتا شۇ شەرقىي تۈركىستاننىڭكى، شۇ پاختىنىڭ بېشىغا مانا مۇشۇ نېمىنىڭكى، ۋاڭ جىڭنىڭكى نېمىسى بىلەن ۋاڭ لېچۈەننىڭ ئايالى ئۆتۈۋالغان گەپتە. ھەتتا شەرقىي تۈركىستان كۆمۈرنىڭ بېشىغىمۇ ۋاڭ جىڭنىڭ بالىلىرى ئۆتۈۋالغان. يەنى ئېلېكترونىك، تارىم، ئاشۇ تېرە، قوي، نېمە، سانالايدىغان ھەر ساھەنىڭ بېشىدا مۇشۇ قىزىل شاھزادىلەر بار. بۇ شاھزادىلەر ئولىگارشى دەيدۇ، ھەممىسى بىر ساھەنى ئۆزىگە تۇتۇۋالغان بىر كۈچكە ئىگە. سەن قوپۇپ، ئىسلاھات قىلىمەن ئىقتىسادتا، تەرەققىي قىلىمىز، دەۋلەت مۇھىم دېسەڭ، بۇلارنى قانداق ھەل قىلىسەن؟ بۇلارنىڭ ھەممىسى شاھزادە، قىزىل شاھزادە بولغاچقا، ئارقا تىرىكى بار، مۇھىتى بار، مۇناسىۋىتى بار. بۇلارنى قانداق ھەل قىلىش لازىم؟ يا پۇتىندەك ئۇرۇپ سېلىپ تۈرمىگە تاشلاپ، مۇسادىرە قىلىپ قىلسا، يادا خىلمۇ خىل يوللار بار. مىسالغا، سۇيىقەست. يەنى بىر يوللارنى تېپىپ، بۇلارنى ھەل قىلماق لازىم. بۇلار ئەتىگۈن ھەم شى جىنپىڭنىڭ ئەڭ چوڭ باش بەلاسى بولىدۇ بۇلار. چۈنكى بۇلار مۇشۇ خىتاينىڭكى، نېمە، دېڭ شياۋپىڭنىڭكى ئىسلاھاتتىن پايدىلىنىپ، قىسقا زاماننىڭ ئىچىدە چوڭ باي بولۇپ تىقىلىپ كەتكەن خەقلەر بۇلار. خىتاينىڭ ئەڭ چوڭ بايى تۈركىيەنىڭ ئالدىدا كەلگەن 10 دانە باينى سېتىپ ئالالايدىكەن. يەنى مۇنداق بىر ئەھۋال. ھەممىسى مۇشۇ. ما رەسىمدىكىلەر ھەممىسى شاھزادىلەر. قىزىل شاھزادىلەر. ئاۋۇ ھېلىقى ئاق كۆينەك كىيىۋالغاننىڭكى تۆۋىنىدىكى ۋاڭ جىڭنىڭكى بالىسى. ئۇنىڭكى ئاكىسى، تۆۋەندىكى سەت ۋاڭ جىڭغا ئوخشايدىغان ئادەم بار. ئاشۇ ۋاڭ جىڭنىڭكى چوڭ بالىسى. ئانىڭدىن كېيىن يې جيەنيىڭنىڭكى نەۋرىسى، ئاۋۇ بىراز ئوچۇق كىيگەن. ئۇنىڭ يېنىدىكى كىمدۇر ئۇ؟ جاڭ زېمىن، ما ئوتتۇرىدىكى، تۆۋەندىكى، ئوتتۇرىدىكى كۆزەينەك جاڭ زېمىننىڭكى بالىسى. ئۇنىڭ يېنىدىكى خۇ جىنتاۋنىڭكى بالىسى. ھەممىسى باي. مۇنداق دېگەندە ئەمدى بۇ بايلارنى قانداق ھەل قىلسا ئەمدى؟ شى جىنپىڭنىڭكى دادىسى ھەم ئەسكەردى، ھەم سىياسەتچىدى. شى جىنپىڭنىڭكى ئايالىمۇ ئەسكەر، ھېلىقى سەنئەت ئۆمەكتە ناخشا ئېيتىدۇ. ئەسكەرلەر بىلەن قانداق بولمىسا بىر قىسىم مۇناسىۋىتى بار. ئەمما شۇنداق بولسىمۇ، ئەسكەرلەرنىڭكى مېغىز ۋە ئىچىدىكى قوللاشنى قولغا چۈشۈرەلىدىمۇ، چۈشۈرەلمىدىمۇ، ئۇنى بىلمەيمىز. بۇرۇن كۈچلۈك لىدەر بارتى، دېڭ شياۋپىڭ، ماۋ. بۇلار جەڭ بىلەن، باسقۇچ بىلەن كەلگەن. پۈتۈن ئەسكەرلەر ئۇلارغا بويسۇنىدۇ، قورقىدۇ. چۈنكى ئۇلار ئەڭ چوڭدا. بۇ شى جىنپىڭگە كەلگەن چاغدا ئۇ بىر جەڭ قىلىپ باقمىدى. ۋە ئۇنداق كەلمىگەن. بۇنىڭغا قانچىلىك باغلىنىپ قالىدۇ يادا ئۆزىنىڭ كۈچ شى جىنپىڭغا بېسىم ئىشلىتەمدۇ؟ بۇنى تېخى ھازىرچە بىلمەيمىز. چۈنكى خىتاي بىراز يېپىقلىق بولغاچقا، بۇنى چۈشىنىش بىراز تەس. ئەمما بۇمۇ بىر ئامىلدە ئەمدى، خەتەرلىك بىر ئامىل. ئىقتىسادىي مەسىلىسىنى ئەبەي مەن دېگەن زاتەن، شى جىنپىڭنىڭ بېشىمۇ چۆكەپ كەتكەن. پۇلۇم بار، ئەمما ئىقتىسادىنى تەرەققىي قىلالمايۋاتىمەن دەيدۇ. يەنى ئامېرىكىنىڭكى ھېلىقى زايوم دەيمىزما؟ ئامېرىكىنىڭ نۇرغۇن زايومنى سېتىپ ئالدى. ئۆزىنىڭكى نۇرغۇن پۇلى بار. ئۇ پۇلنى تىقىلىپ كەتكەن، ئەمما ئۆزىنىڭ ئىقتىسادىنى قۇتقۇزالمايدىغان بىر ھالدا. شۇنىڭغا ئويلىنىپ قېلىۋاتقان. ماۋۇ جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر. بۇنى سەن قانداق ھەل قىلىسەن؟ خىتاي دېگەن 1 مىليارد 300 مىليونلۇق بىر نوپۇس. ئۇ يەردە، مىسالغا، باشقا دۆلەتتە 10 ۋەقە چىقسا، خىتايدا 100 چىقىشى لازىم-دە ئەمدى. چۈنكى ئىنسان جىق بولغاندىن كېيىن خىلمۇ خىل. بۇلارنى قانداق ھەل قىلىش لازىم؟ شەرقىي تۈركىستان ۋە تىبەت مەسىلىسى ئەبەي مەن دەپ ئۆتتۈم. ناھايىتى تەس بىر ئەھۋال. بۇنى قانداق ھەل قىلسا؟ بۇمۇ بىر مەسىلە. ئەمدى شەرقىي تۈركىستانغا كېلەيلى. خىتاينى ئەمدى ئاساسەن دەپ بولدۇق. بۇ يەردە ماۋنى كۆرۈۋاتىمىز، دېڭ شياۋپىڭنى كۆرۈۋاتىمىز، جاڭ زېمىننى كۆرۈۋاتىمىز، خۇ جىنتاۋنى كۆرۈۋاتىمىز. كۆردۈڭمۇ؟ ئەۋەت. ماۋۇ نېمە، قۇربان تۇرۇم. باشقا كىملەر بار؟ مۇشۇ يەردە ئۇيغۇرلار بىلەن كۆرۈشۈۋېتىپتۇ. خىتاينىڭكى شەرقىي تۈركىستان سىياسىتى 1955كىچە بىر خىلتى، 1955تىن 1961گىچە باشقا، 62گىچە باشقىتى، 62دىن 76غىچە باشقىتى، 80لى يىللاردا بىراز يۇمشىغان بولدى. بارىن ۋەقەسىدىن كېيىن يەنە دەرھال چىڭايدى. ھازىرغىچە چىڭىيىپ كېلىۋاتىدۇ. ھېلىقى پۇرجۇننى ھېلىقى بارغانسېرى سىقىۋاتىدۇ. ئۇ پۇرجۇننى سىققانسېرى بىر يەرگە كەلگەن چاغدا ئۇ پارتلاپ كېتىشنىڭكى ئېھتىمالى بار. ئۇنداق نېمە قىلسا بولمايدۇ. شۇنىڭغا جاڭ چۇڭشەندەكلەر كېلىپ يۇمشاق سىياسەتنى قىلىدۇ دەپ ھەممە ئادەم كۈتۈپ تۇردى. ئۇمۇ قاتتىق قىلىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى سىياسىتى، مۇنداق دەپ كەلگەن چاغدا سىياسىتى ئاساسەن قاتتىق قوللۇق، بېسىم. ۋە مەقسىتى ناھايىتى ئوچۇق، ئاسسىمىليا. يەنى بۇ مىللەتنى يوق قىلىشقا تىرىشىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. بولمىسا بۇ مىللەتنىڭ تىلىنى، مەدەنىيىتىنى، دىنىي ئېتىقادىنى ئۇ بۇلارنى يوق قىلىشقا تىرىشمايدۇ. بىر مىللەتنى يوق قىلىمەن دېسەڭ، ئۇنىڭ مەدەنىيىتىنى، دىنىنى يوقاتساڭلار ۋە ئۇنىڭ تارىخىنى يوق قىلىۋەتسەڭلار تۈگەيدۇ. شىنجاڭ شېڭ دېگەن، يەنى شىنجاڭ ئۆلكىسى دېگەن پىلاننى بىرىنچى بولۇپ گوڭزىجىڭ دېگەن بىر خىتاي ئوتتۇرىغا قويغان. يەنى شەرقىي تۈركىستاننىڭ زوزۇڭتاڭنىڭ ئىشغال قىلىشىنىڭ ئالدىدا، خېلى ئالدىدا دېگەن. ئۇنىڭكى بىر گېپى بار. بىر مىللەتنى يوق قىلىش ئۈچۈن ئۇنىڭ تارىخىنى يوق قىلىۋەت. تارىخسىز قالغان بىر مىللەت ھازىرنىمۇ قوغدىيالمىغاندەك، كەلگۈسىنىمۇ قوغدىيالمايدۇ دەيدۇ. شۇنىڭغا بىر مىللەتنىڭ تارىخىنى سەن بۇرمىلاپ يازساڭ، مەدەنىيىتىنى يوق قىلساڭ، دىنىنى، ئېتىقادىنى، مائارىپىنى يوقاتقاندىن كېيىن، بۇ بىر مىللەتنى يوق قىلىۋاتىدۇ دېگەن گەپ، بۇ ناھايىتى ئوچۇق، ئاشكارا. بۇرۇنقى ھاكىمىيەتلەر، شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان ھاكىمىيەتلەر شەرقىي تۈركىستاننىڭ مەدەنىيەت ۋۇجۇدىغا چېقىنىپ باقمىغان. يالغۇزلا سىياسەتتە باشقۇرۇپ، ئىقتىساد جەھەتتىن سۈمۈرگەن. ھازىر ئۇنداق ئەمەس. سىياسىي بېسىم، ئىقتىسادتا سۈمۈرمە ۋە مەدەنىيەتنىڭكى ۋۇجۇدىغا چېقىنىۋاتىدۇ. يەنى بۇ مىللەتنىڭ كىملىكىنى يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. مۇشۇنىڭدىنلا بىلگىلى بولىدۇ، بۇ ئاسسىمىلياتسىيون، ئاسسىمىلياتسىيە. ئەمما بۇنىڭ بىر ئاخىرى بار. يەنى بۇنداق قىلىۋەرسە نەگە بارىدىغان بىر مەسىلە بار. خىتاي بۇنىڭغا بىر چارە تېپىشقا بىر مەجبۇر دەپ ئويلايمەن. ئەمدى بۇ شى جىنپىڭ قانداق بىر شەرقىي تۈركىستان سىياسىتىنى ئېلىپ بارىدۇ دەيمىز. بۇنىڭغا جاۋاب بېرىش بىراز تەس بولغاندىكىن، مەن بۇنى بىر ئانالىتىك بىر شەكىلدە بىر سۆزلەپ باقاي دەپ ئويلىدىم. شى جىنپىڭ ئىسلاھات قىلىش لازىم. قانداق خىلدىكى ئىسلاھات؟ مىسالغا، ئەبەي مەن دەپ ئۆتكەندەك، خىتايغا خاس بولغان بىر خىل ئىسلاھات. بىر. ئىككىنچىسى، قەدىمىي، قەدىمىي، ئاستا، ئاستا بىر غەربنىڭ ئويلىغان ئۇ ئىسلاھات. ئۈچىنچىسى، ئىسلاھات قىلماسلىق. قىلمايمەن. يەنى قىلىمەن، ئەمما ماڭا خاس بولغان. غەربتەك قىلىمەن، ئەمما قەدەم-قەدەم كېلىمەن. يادا قىلمايمەن. ئۈچ خىلغۇ. بۇ ئۈچ خىلغا قاراپ شەرقىي تۈركىستاندا قانداق بىر تەسىر كۆرسىتىدۇ دەپ نېمە قىلاي، نېمە ئاڭلىتاي ئەمدى. خىتاي شى جىنپىڭنىڭكى شەرقىي تۈركىستان سىياسىتى. مادەم بىزنىڭكى بىر بوۋايغا بەك ئوخشايدىكەن. ئېسىڭلار كەلدىمۇ؟ بارات ھاجىمغا، ھە؟ ھە؟ مىسالغا، خىتايغا خاس بولغان بىر خىل رېفورم، بىر ئىسلاھاتنى ئېلىپ بارغاندا، شەرقىي تۈركىستاننىڭ سىياسىتى قانداق بولىدۇ دېگەندە، ئاپتونوم رايوننىڭكى نېمىسى، ئاساس قانۇنى دەيمىزمۇ؟ ئاپتونوم رايون قانۇنى بەلكى ئىجرائات قىلىشقا باشلايدۇ. ئەمما قايسى قانۇن؟ ئەبە مەن دېدىم، بىر قانچە دانە بار. ئۇ مۇھىم-دە ئەمدى. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستاندا قىسمەن بولسىمۇ ئىستىقلال قوغدىنىدۇ. خىتاي ئىسلاھات قىلغاچقا. ئۈچىنچىسى، ئۇيغۇرلارنى خىتايلار بۇرۇندىن تارتىپلا بىزنى ھېلىقى ئۆتەكىنى نېمە دەيمىز بىز؟ ئۇيغۇرچىدا بارمۇ؟ چەتكە قېقىش، چەتكە قېقىشمۇ؟ نازار، نازار. چەتكە قېقىشمۇ؟ سەن ماڭا ئوخشىمايسەن، سەن باشقا دېگەن گەپ ئەمدى. ھە. چۈنكى خىتايدا بىر ماقال تەمسىل بار، بىلىسىلەر بەلكى. مېنىڭ مىللىتىمدە بولمىغانلارنىڭ يۈرىكى باشقىچە. شۇنىڭغا بىزنى ھەر زامان باشقا، شۇ مىللەتلەرنى، تىبەتلەرنى، باشقا مىللەتلەرنى ھەر زامان مۇشۇنداق چەتكە قېقىپ، ئايرىمچىلىق قىلىپ كەلدى-دە ئەمدى. خىتاينىڭ كۆڭلىدە زاتەن ئۇ بار، بىزنى تۆۋەن كۆرىدىغان. بۇ ھېلىقى چەتكە قېقىش ئەھۋالى بەلكى بىراز تۈزۈلۈشى مۇمكىن. تۆتىنچىسى، ئۇيغۇرلارنىڭكى ئۆزىمۇ كىملىكىنى مۇشۇ سەۋەب بىلەن قوغداپ قېلىشى مۇمكىن. بەشىنچىسى، ئۇيغۇرلارنىڭكى مۇستەقىللىق تەلىپى بەلكى ئاجىزلىشىش مۇمكىن. بۇنى مۇنداق چۈشەندۈرۈپ بېرەي. ھېلىقى مەنتى ئىنقىلابىدا، ئۇنىڭدىن كېيىن كادىرلارنى ھەممىسىنى يېزىلارغا ھايدىدىغۇ. شۇنىڭ بىلەن بەزى مەمەت سەمەتلەر يېزىغا بارىدۇ، خىتايمۇ بىللە بارىدىغۇ ئۇ يەرگە. يېزىنى چاپىسە، نېمە، ئېتىزنى چاپىسە دەپ. بەزى خىتايلار قۇۋ. ئۆزى چاپالمايدۇ، كەتمەننى كۆتۈرەلمەيدۇ. شۇنىڭ دەيدۇ، ۋاي مەمەتى، سەن نېمە دېگەن كۈچلۈك ئادەم. سەن ئۆزۈڭنىڭكىنى چېپىپ بولۇپ، تېخى بىزنىڭكىنىمۇ چاپالايدىغان كۈچۈڭ بار سېنىڭكى. ھو بۇ دەپلا دېگەندىن كېيىن، مەمەتى بېرىپلا چاپىدۇ ئەمەسمۇ؟ مىسالغا، بىر يەرگە كەلدۇق، بىر نېمىگە، بىر ئولتۇراشقا يادا بىر چايغا ئولتۇردۇق، ئۇ يەردە پولو كەلدى، شۇنداقمۇ؟ پولونىڭ تۆپىسىدە گۆشلەر بېسىقلىق. بىرسى دەيدۇ، ھەي، مەمەتى، بۇ ناھايىتى، نېمە، سالامىتىگە دىققەت قىلىدۇ. بۇ گۆشنى يەۋەرسە، بۇ يۈرەك كېسىلى بولىدۇ، بۇ قان بېسىمى بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن مېڭىنىڭكى تومۇسى پارتلاپ كېتىدۇ. بۇنىڭغا ناھايىتى دىققەت قىلىدۇ، شۇنىڭغا بەك جىق يېمەيدۇ دېسە، توغرا دەيسەن، مەن يېمەيمەن دەيدۇ. بىزنىڭكى دېھقانلارنى بېرىپ، ئازراقلا دۈمبىسىنى مۇشۇنداقلا سىلاپلا كۆڭۈل بۆلدۈڭمۇ، ياش دېگەن تام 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 تام، ئاشۇ بۇلاقتەكلا ئاقالايدۇ-دە. مۇستەملىكە ئاستىدا قالغان مىللەتلەرنىڭكى پسىخولوگىيەسىنىڭكى بىر ئەھۋالى بۇ. ئېزىلگەچكە. بۇ پاتولوگىك، بىيولوگىك ئەمەس. يەنى كېسەللىك. شۇنىڭغا خىتاي ئەگەردە سىياسىتىنى شەرقىي تۈركىستاندا ھازىر يۈرگۈزۈۋاتقان قاتتىق سىياسەتنى بىراز ئۆزگەرتسە، نۇرغۇن ئۇيغۇرلار رازى بولىدۇ. يېگەن نېنىڭنى، سىڭغان نېنىڭنى يە دەپ. ھە، جامىگىمۇ كىرەلەيسىلەر، بولدى، كىرىڭلار. ئۇ نېمە يوققۇ بىز. ئۇنىڭدىن كېيىن ھەممىمىز جامى، ۋاي، قويۇۋەتتى، ئو، بۇ نېمە دېگەن ياخشى دەپلا خۇشال بولۇپ كېتىمىز. بۇنى ياڭ زېڭشىن قىلغانتى. سىلەر بىلىسىلەر. بۇلار جېدەل چىقىرىدىكەن، بولدىلا، ۋە شۇ قۇرئان كۇرسىنى ئېچىپ بېرەيلى، شۇ نېمە قىلسا قىلسۇن دەپلا، جامىدىن چىقماڭلار بولدى، ئەشەدە ئوقۇپ تۇرۇڭلار دەپ. ئۇنى ئاز دەپ تېخى ئەپيۇن، ھېلىقى نەشە، ئاشۇلارنىمۇ قىلغۇزدى ئەمەسمۇ؟ ئاشۇنىڭ تىجارىتىنى ئالدىنى توسمىدى. ھەممىسى نەشە بىلەن. ھە. ئالتىنچىسى، خىتاينىڭكى ياۋراسىيە ئىستراتېگىيىسى، يەنى تولا دەۋاتىمىز، تارىخىي يىپەك يولىنى يېڭىدىن جانلاندۇرۇش. خىتاي تارىختىكى ئۇ يىپەك يولىدىن جىق نەرسە ئۆگەندى. تارىختىكى يىپەك يولى خىتاينى دۇنياغا تونۇتتى. بۈگۈن ئەرەب ئەسەرلەرگە، 11-ئەسىردىن 15-ئەسىردىكى پۈتۈن ئەرەب ئەسەرلەرگە قاراپ بېقىڭلار، مۇشۇ جۇغراپىيە، تارىخ، ئۇ بۇ. خىتاي دېگەن كەلىمە چىققان ۋاقتىدا ئۇلار ناھايىتى تىرىشچان، ئۇلار ناھايىتى دىنگە سادىق، ئۇلار دېگەن، ئوھو، ھەممىنى چىرايلىق گەپ ئەشەدە. خىتايلار بىلىدۇ بۇنى. ئىككىنچىسى، خىتاي ئۆزىنىڭ مالىنى، بازىرىنى، تىجارىتىنى قىلالىشى ئۈچۈن ياۋراسىيەگە ئېچىلىش لازىم. خىتاينىڭكى بىرى ئاسىيا پاسىفىككە ئېچىلىدۇ، ئىككىنچىسى ياۋراسىيەگە ئېچىلىدۇ. خىتاينىڭ ئىشلەپ چىقارغان مالنىڭ خام ماددىلار كۆپىنچىسى مۇشۇ ياۋراسىيەدىن كېلىدۇ. ياۋراسىيە شۇنداقلا بىر بازار، ياۋروپا شۇنداقلا بىر بازار. شۇنىڭغا بۇ يىپەك يولىنى، كونا يىپەك يولىنى يېڭىدىن جانلاندۇرۇش خىتاينىڭكى 1991دە ئوتتۇرىغا قويغان بىر سىياسىتى. ۋاقتى يەتمىگەچكە، تېخى ئۇنداق بىر پۇرسەت بولمىغاچقا، تېخى قىلالمىدى، ئەمدى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيادىكى، ئىراندىكى، تۈركمەنىستاندىكى، تۈركىيەدىكى تۆمۈر يوللارنى ھەممىسىنى مەن ياساپ بېرەي، مەن ياساپ بېرەي، مەن ياساپ بېرەي دەۋاتىدۇ. ئاشۇنىڭ تىرىشىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېفىت يوللىرى، دوئال، تەبىئىي گاز يوللىرى، ئۇ بۇ ھاۋا يوللىرى دېگەندەك تۈركىيە بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرۇۋاتىدۇ. تۈركىيەمۇ ھەر كۈنى دەۋاتىدۇ، تارىخىي يىپەك يولىنى يېنىدىن جانلاندۇرىجاز. لوندرا ئىلە پېكىننى باغلايجاز دەيدۇ. شۇنىڭغا بۇ رايوندىكى دەۋلەتلەر ھەممىسى تارىخىي يىپەك يولىنى يېڭىدىن جانلاندۇرۇش سىياسىتىگە ھەممىسى قېتىلىۋاتىدۇ. بۇنىڭكى ئىلمىي يىغىنلىرى، بۇنىڭ، مىسالغا ئۆتكەندە مارمارا ئۇنىۋېرسىتېتىدا ئېچىلدى. ئۇنىڭدىن كېيىن خىلمۇ خىل يەرلەردە بۇ جەھەتتىن نېمە ئېچىلىۋاتىدۇ يىغىنلار. يەنى ئىلمىي ئاساسىنى قۇرۇۋاتىدۇ ھازىر. ۋە خىتاينىڭكى ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى بىلەن تۈركىيەنىڭكى يۈكسەك قۇرۇم دېگەن بىر يەر بار، بىلىسىلەر. يەنى خىتاينىڭكى ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسىگە ئوخشايدىغان بىر ئىدارە. ئىككىسىنىڭ نېمىسى بار، كېلىشىمى بار. مۇشۇ يىپەك يولىنىڭ ئۆتمۈشى، بۈگۈن ۋە كەلگۈسى دەپ ئۈچ باسقۇچتا تەتقىقاتنى ئېلىپ بارماقچى. يەنى ئەگەردە خىتاينىڭكى سىياسىتى يۇمشىغان تەقدىردە، خىتاينىڭكى بۇ ياۋراسىيە ستراتېگىيىسىمۇ ئەمەلگە ئېشىشنىڭ ئېھتىمالى بار. ئىككىنچى خىل، مەن ئاستا-ئاستا قىلىمەن، قىسمەن-قىسمەن قىلىمەن، لايىق بولغان يەرلەرنى ئىسلاھات قىلىمەن، بولمىسا قىلمايمەن دەپ ئاشۇنداقلا ماڭىدىغان بولساڭ، شەرقىي تۈركىستاننىڭكى، خىتاينىڭكى شەرقىي تۈركىستان ئاپتونوم رايون قانۇنىنى بەلكى بىر قىسمىنى ئىجرائات قىلالايدۇ. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستاندىكى ئىستىقلالنى قىسمەن قوغدىيالايدۇ. تام قوغدىيالمايدۇ. ئۇيغۇرلارنى چەتكە قېقىش ئەھۋالى بەلكى ئازالىشى مۇمكىن. ئازالمايدۇ دېگەن گەپ، بەلكى ئازالىشى مۇمكىن. تۆتىنچىسى، ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭكى كىملىكىنى قوغداشتىمۇ قىسمەن قوغدىيالايدۇ دېگەن گەپ. بەشىنچىسى، ئۇيغۇرلارنىڭكى مۇستەقىللىق تەلىپى داۋام قىلىدۇ. ئالتىنچىسى، خىتاينىڭكى بۇ ياۋراسىيە ستراتېگىيىسى شەرقىي تۈركىستاننىڭكى تىنچسىزلىقتان تۈپەيلى بۇ ياۋراسىيە ستراتېگىيىسىگە جىق تۆھپە قوشالمايدۇ. شەرقىي تۈركىستاندا بىر چاتاق چىقسا، ياۋراسىيە ستراتېگىيە پىلانى چاتاق چىقىدۇ. ئۇ يەر بىر كۆۋرۈك. كۆۋرۈك يىقىلدى. يوق. ئۇ يەر بىر چوڭقۇر بىر نېمە، ئېرىق. كۆۋرۈك يوق، ئۆتەلمەيسەن. ئۇ يەر بىر ئىشىك، يېپىلدى، ئۆتەلمەيسەن. يەنى مۇنداق بىر يەردە، شۇنىڭغا خىتاي شەرقىي تۈركىستانغا ئەھمىيەت بېرىشىنىڭ سەۋەبى ئۇ. ئۈچىنچىسى، خىتايلار دەيدىكى، مەن نېمە، ئىسلاھات قىلمايمەن مەن. مەن ھازىرقى مەۋجۇدىيىتىنى مۇشۇ ئېلىپ بارىمەن. نېمە دەيسەن، مەن ھازىر باي بولدۇم، كۈچلۈك بولدۇم، ئەسكىرىي كۈچۈم بار، شۇ بار، بۇ بار دەيدىغان بولسا، شەرقىي تۈركىستاندىكى نېمە، ئاپتونوم رايوننىڭكى قانۇنىنى ئىجرا قىلىشى مۇمكىن ئەمەستە. تېخىمۇ بېسىم باشلايدۇ. بېسىم داۋام قىلىدۇ. شەرقىي تۈركىستاندىكى ئىستىقرارسىزلىق ئەھۋال داۋام قىلىدۇ، بۈگۈنكى كۆرگەندەك. ئۈچىنچىسى، ئۇيغۇرلارنى چەتكە قېقىش تېخىمۇ كۈچلىنىدۇ. تۆتىنچىسى، ئۇيغۇرلارنىڭ كىملىك كىرىزى يەنە داۋام قىلىدۇ. ھازىر كىملىك كىرىزى ياشىنىۋاتىمىز ھازىر. بەشىنچىسى، ئۇيغۇرلارنىڭكى مۇستەقىللىق داۋاسى تېخىمۇ، تەلەپلىرى تېخىمۇ كۈچلىنىپ، داۋانىڭ خەلقئارا سەھنىسىندە تېخىمۇ بىر كۈچ، بىر نېمە، بىر سەس، بىر ئاۋاز تېخىمۇ كۈچلىنىدۇ. ئەبە مەن دېگەندەك، ھازىرقى نۇرغۇن دەۋلەتلەر ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلگەن بولسا، تۈركىيە داھىل، تۈركىيە داھىل، ھەممىسى ئىنسان ھەقلىرى جەھەتتىن قاراۋاتىدۇ. ئېتنىك جەھەتتىن قاراۋاتىدۇ. سىياسىي ئىستراتېگىيە ۋە جېئوپولىتىك جەھەتتىن تېخى قارىمىدى. ئۇنىڭغا قارايدىغان بولسا، شەرقىي تۈركىستاننى كوزۇر قىلىپ، خىتاينىڭ جېنىنى چىقىرىش بىلەن بىرلىكتە خىتايدىن مەنپەئەت قوغدىيالايدۇ ئەمدى. بۇنى تارىختا نۇرغۇن قېتىم كۆردۇق. خىتاي بۇنى ناھايىتى ياخشى بىلىدۇ. پۈتۈن گومىنداڭنىڭكى، نېمە، ئارخىۋلىرىنى مەن تاراپ چىقتىم، 2006، 2008 يىللاردا تايۋاندا. ئۇ ئاخبارات، ئارخىۋلار بار. ئەسكىرىي ۋە پارتىيىنىڭكى ئىشپىيونلىرىنىڭكى، شەرقىي تۈركىستاندىكى خىتاي ئىشپىيونى مەركەزگە يازغان نېمىلەردە. ئاشۇلارنى قاراپ چىقتىم. ھەممىسىندە بىر ئەنسىرەش. شەرقىي تۈركىستان قولدىن كېتىدۇ. شەرقىي تۈركىستان رۇسلار ئويناۋاتىدۇ. شەرقىي تۈركىستاننى ئامېرىكا ئويناۋاتىدۇ. شەرقىي تۈركىستاننى ئىنگلىز ئويناۋاتىدۇ. شەرقىي تۈركىستاننى ژاپون ئويناۋاتىدۇ دەپلا ئاشۇ ئەنسىرەش، ئەنسىرەش، ئەنسىرەش. جاڭ كەيشىكنىڭكىمۇ يازغان نېمە، كۈنلۈك، نېمە دەيمىز، خاتىرىمۇ، كۈنلۈك خاتىرىسىنىمۇ، ئەشەرلەردىمۇ بۇنداق گەپلەر جىق. ئەنسىرەش، ئەنسىرەش. بۇ تەبىئىي بىر ئەھۋالدا بۈگۈنكى خىتاي ئۈچۈنمۇ ئەنسىرەش، ئەنسىرەش، ئەنسىرەش يارىتىدۇ ئەمدى. شۇنىڭغا شەرقىي تۈركىستان مەسىلىسى بۇنداق كېتىۋەرسە، خىتاينىڭ بېشىغا تېخىمۇ تەس بىر ئەھۋال كېلىدۇ ئەمدى. بېشىغا كۈن كېلىدۇ دەيمىزمۇ؟ ئەمدى خىتاينىڭكى ياۋراسىيە ئىستراتېگىيىسىنى راھەت بىر ئەھۋالدا يۈرگۈزۈش ئۇمۇ تەس بولىدۇ. ئەمدى خىتاي نېمىنى تاللاش لازىم؟ بەلكى شەرقىي تۈركىستاندا يۇمشاق سىياسىتىنى ئېلىپ بېرىش لازىم. مەنتىقىي جەھەتتىن بۇنى دەۋاتىمىز. يەنى ئىسلاھات، نېمە، راتسىيونال جەھەتتىن دېگەن. ئەمما شى جىنپىڭ بۇ ئۈچىنىڭ قايسىنى تاللايدۇ؟ بىرنى تاللايدۇ ئەمدى. ھازىر نەت، شى جىنپىڭ شەرقىي تۈركىستان ھەققىدە بىر نېمە دېمىگەچكە بىلەلمەيۋاتىمىز. ئەمما بۇ ئۈچ خىلغا بۆلدۇق. بۇ ئۈچ خىلنىڭ بىرىنى قىلىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ھەممىڭلارغا رەھمەت.